Dengê Siyê. Kak Rencder dengê Idrîs û Rewanê mamê wî lê bide. Idrîs û Rewan. Alo. Mamo selam. Tu çi dikî Momo? Walla ez dixwazim Omer dirêj bikim. Allah, I'm missing you. Tu li kê rê? I'm missing you too. Walla min mekteb serê. Aho. Erê walla. Mamo da bi me. Tu li kê rê? Ez li Louis Vuitton da bûm. Mamê xwe hat têvke me tiştê te. Oh, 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 oh. Ê walla baş. Oh, oh, Mamo tu çi dibî? Saet Saet Mamo. بله بله دونو که من لهم تلفن بوده که زور شحنیش تلفنم دو نما که قپات بوده پیا امیر بوده که من جا پا گیره در رقم که تو نناسایش. بس بو هفته و هفته. بله هپو هپو دونت وری از آن. دو چه بیم دو بیم دو بیم سه نوعی تای رنگ اها. بس ستایل خر ایک سه چنته دو سه زیادتر نینه لوی بتون. اوکی. رنگ وی کتب و نقش ال وی وکیا منه یا یجنه فمزوری کریتا بس یا من دو دویا دامن. وەکی دی ئەو هەندێکی تی چۆر گوشەینە وەکی شاخماتێ شەترەنجێ ئەوە ڕەش وەکی شەترەنجێ شین و ڕسۆ مثلا زۆر کاشو تشتێت وەش منێ شای. تەوارە کیلۆ جوانترە. دراسە دراسە ڕاستە ئێکۆ دیشە هەی یا ڕەش و ڕەشە ئەوەکی چەرمی مۆریە ئەوێتای ڕەشەکی چێتکێتن وەکی چەرمی مۆریە. يعني وەکی کرۆکۆدایل و تش بوو. نه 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 يعني نه وەکی کرۆکۆدایل نییە ڕەشە هەندێک يعني وەکی چەرمەکێ چەرمی طبعا درست نییە حیواناتە بەلی دبینی وایە يعني نزۆر کوتڵە چەرمی ڕەشە تەی دیتی زوو جا جام تێتواتوانە تشتی وەکی ڕەشێکی ڕەشە بەس نزۆی کوتڵە نەخشێکی هوریشیە تێدا بەس یە ڕەشە تو دپاس بێ ڕەش. آه ايه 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 من زاني من زاني ايه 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 ئەوە ئەوە وەکی پێڵاوێت وایە ڕەش ئەو چەرمێ پێڵاوێت وایە ڕەش بالضبط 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 بالضبط. ايه من زانیش من زانی. وجا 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 ئەو یە هەی تگە ئەوێت وەکی شاخماتێ تا کیل وات بن حەز کردی بوو تا هەردووکە ئینم ها ئێکی دویا دێلێ ئینم حەز کردی بوو تا مثلا نما منال وانا هەمیان بۆ من دویا بکڕە یەک فەرق یعنی وەکی یەک نەبن. ئێ بۆ زۆدە بوو تا دویا کڕمە ئێکی به کارتیرش یا حاضر هەست بشم کارتیر من نەدیت یا ئەمیر یا ئینای کارتیر. نما من نه مادەم ايه ايه نه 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 زا ئێکی لوێرێ بینە ئێکی کەی با ئەم وانە لێ بگرە. حەز کردی واز وەردوو کننده بوو تا ئینم You know. ايه والله باللازم بي بالله. كنت درم كنت درم وكيد وكيديش وكيديش. You never know you never know. I know. باشە ئیجا تو وانە دویا کەیفە خۆ لێ بگرە. بله. بەس بڵێ یەکی بۆ نەخشی وێرسە بیتن. بڵا نەخشە سەبیت مهم نییە. ئەگەر بەبیش بیتن بەس ئەو نەبی ئەوێ قەهوەیی. ئا. بله. باشە جارێ. باشە ماما چی دیت نەوێتن؟ باشە ماما. مامو بە سەلامەتی یا تەبخۆ. Thank you ماما. اگه تا چی تکلیف یا call me. باشە دەبە. Okay. Love you. Okay mama. I love you too. Bye bye. Love you. Bye bye. هەوارێت من خشکت من هەوا دیت. ئیدریس لەگەڵ مامێ خۆ تاویت ڕەوانی البەعسێ لیوس ڤیتون دکەن. لیوس ڤیتون مارکەکە جیهانیە. کاک ڕەشدەر ئەو من عەلامەتێ لیوس ڤیتون بتەڤرێ کرد و هەکە تو بشێ کاک ڕەشدەر وی عەلامەتی لێ بدەی بەعسێ تشتات کرینێت کەت و نظام چت کەت و بۆ تشتا. یعنی ئەف سەحبەتە چت بیت بگوتە هەوەش یعنی عادی بن نە تشتێکێ مەزن بیت تێدا بەعسێ جلکات کەت بۆ کڕیت و نظام چ بکەت بۆ بینیت بەس لێرە قەسدا من ئەوە کو ئەڤەت نەت پاراستینە ماڵێت خۆڤە نەت پاراستینە تەلەفۆنت ئەو گەلێک و دوتکەن نەت پاراستینە حتمما باش بزانن ژیانە واژی ناو پاراستیە ژبەر کو ئەمێت بینیە چ لێتێت ئەمێت بینیە گەیتە کیرێ ملەتێکی برسی ماڵباتێک تریالدێر و ملیاردێر وی هاتی اختراع کنه بی شکلی. البته ما گەلەک دەنگی دیەتەین ما گەلەک تشتێ دیەتەین. Projeyek pêwîst dê wa jî belav bikin. Gelek kes dê bêne me belav veke, belav veke, belav veke. Em wî tiştî dê belav veke dê me qenaet pê heye. Em wî tiştî belava nakin dê me qenaet pê heye. Em dê wî tiştî belav vekin demê em zanîn ev demeyê baş e ku tu vî tiştî belav vekî. Em keyfa hindek kesa nakin. Em plan dikin biryara me biryareka cemayî ye. Evî dê nûke belav vekin, dê nûke belav vekin. Ev êdî di sibehî belav vekin, di sibehî belav vekin. Hevalêt min, xişket min, ezîzêt min. Dîmayîka bernameyê xwe erê dubare çiku ez zanim Mesrûr jî bere xwe dide tê. Ez bi hayka pêşkêşî Mesrûr Barzanî dikim. Spasiya hewa dikim, destxweşiyê li hewa dikim, dubare bêjin hewa. Berxwedan, têkoşan, serkeftin, serkeftin, serkeftin.